سيوهڻ ٿاڻي تي توهان سان ڇا سلوڪ ٿيو؟ توهان هڪڙو بيان ڏنو آهي ته مون تي اتي تذليل ٿي آهي. بلڪل سيوهڻ ٿاڻي ۾ اڳي ايس ايڇ او. حقيقت واضح ڪجو. سائين هي منهنجو ڪعبي ري منهن آ لا اله الا الله محمد رسول الله مون کي پنج ٻچا آهن ٽي پٽ آهن ٻه نياڻيون آهن انهن جو قسم کڻي مان ٿو چوان ذوالفقار مرزا وانگر توهان جي قرآن هجي پريس ڪلب ۾ ته مان قرآن مٿي تي رکي ڪري به چوان ٿو ته جڏهن مان تي معنيٰ رات جو معنيٰ هينئر ڳالهه ڪندي مون کي شرم ٿو اچي. جيڪا حقيقت آ واضح ڪري ڇڏ. مون ڪلمو پڙهيو آ، پنجن ٻچن جو مون قسم کنيو آ، نه ڳالهه مان وڌائي ڪندس نه کٽائي ڪندس. ڪلمي کان پوء مسلمان اينڊ آ ته ذوالفقار اوڍاڻي مون تي تشدد ڪيو، مون کي انتهائي مار ڏنئي، ڏيندو رهيو، منهنجو هيئن ڪرسيء تي هيئن سمهاري مون کي پيرن تي لٺيون، هٿن تي لٺيون جيڪي به هنيائين. مون برداشت ڪيو پر جيڏي مهل منهنجي سلوار لاٿئي مون عرش واري کي دانهن ڏني مون چيو منهنجا مالڪ سائين هنن اداري ۾ رهڻ وارن کي اها به شيء ناهي جو هن ڏاڙهيء جي ڪري منهنجي سلوار نه لاهين ها ڏاڙهي منهنجي سلوار لاهي مون کي ڪنن ۾ هٿ وجهي سڄي ٿاڻي ۾ مون کي گيسيون ڪرايائين، سڄي ٿاڻي ۾ مون کي توبهون ڪرايائين. ٻيو ڏينهن ٿيو، الائي ڪنهن کان ڪوڙو سرٽيفڪيٽ وٺي مون کي گدون موڪليائون. اتي ڊاڪٽرن مون کان سوال ڪيا، مون کان نماز جا سوال ڪيائون، قرآن جا سوال ڪيائون. مان ان نماز قرآن جي ڪري، هن ڏاڙهيء جي ڪري ڊاڪٽرن منهنجو ڀرم رکيو. مون کان آيت الڪرسي پڇيائون، نماز جا فرض پڇيائون. ٻچن جي ڪمائي جو گود پڇائون. ڊاڪٽرن چيو هي ته اوڪي ماڻهو آ. پوء مون کي پنهنجي گهر واري وٺي آئي. باقي اهڙو ايس ايڇ اوز کي بار بار هتي گهرائڻ جو مقصد اهو ئي آ ته جيڪو حق جو آواز اٿاريندو ڪنهن اداري لا ڪنهن پاڻي لا جيڪو اسان جو رائيٽ آ جيڪو اسان جو بنيادي حق آ ته وري به ذوالفقار اوڍاڙي کي ئي گهرايو ويندو تاڪه ان جو خون. توهان جيڪو آهي سو لائيو جي دوران توهان جيڪو آهي سو شهرين کي گٿل لفظ ڪڏهن توهان جي زبان مان نڪري وڃن ٿا ڪڏهن توهان جي زبان مان گار گند نڪري وڃي ٿو توهان جي چهري تي سنت نبوي جيڪا آهي سا آهي ۽ توهان جي جيڪو آهي سو نمازي به آهيو توهان توهان جيڪو آهي سو اهڙي قسم جي حرڪتن کان باز ڇو نٿا اچو. ياسر صاحب اڄ کان ڪجهه ڏينهن پهرين حاڪم خان نوحاڻي به مون کي نصيحت ڪئي تمام نصيحت ڪئي انشاء الله انهي نصيحت جو ڀرم رکبو ياسر صاحب توهان پاڻ هڪڙا سلجهيل نوجوان آهو بار بار ڪمينٽن ۾ ايڏيون ماڻهو گاريون لکندا آهن ايڏيون گاريون لکندا آهن اهڙا لفظ لکندا آهن ته مان اهي ڪمينٽون نه پڙهندو آهيان. بظاهر مان به انسان آهيان، ڪاوڙ نيٺ ته ايندي، مان توهان کي ڏهه گٿا لفظ چوندس، نيٺ توهان مجبور ٿي هڪڙو مون کي لفظ چوندو. بهرحال توهان جي اها نصيحت انشاء الله هاڻي انهي عمل انهي شيء تي مان عمل نه ڪندس. ڪير مون کي سئو گاريون ڏيندو مان ڏسندس ئي ڪونه، مان پنهنجي ڪم کي ڪنٽينيو رکندس. جڏهن هڪ صحافي يا سوشل ورڪر سوشل ميڊيا تي يا ڪنهن به پليٽ فارم جي ذريعي ڪنهن مسئلي کي هائي لائيٽ ڪندو آهي ته ان جي لاء توهان کي سڀ کان پهريان اخلاقيات کي نظر ۾ رکڻو هوندو آهي توهان جو هڪ وڊيو هو ته توهان چيو ته مان توهان جي هنن جي در تي ويندس هن جي در تي ويندس توهان ان انهن توهان کي ان شي جي ايڪسڪيوز ڪيو توهان انهن کان معذرت ڪئي ان کان بعد ۾ توهان جو ٻيو هڪڙو جيڪو آهي سو وڊيو منظر عام تي آيو جنهن ۾ توهان ٻيا ڪجهه گار گند پيا ڪيو هاڻي هي ٽيون چڪر توهان جو وڊيو وائرل ٿيو آهي جنهن ۾ توهان سيوهڻ واسين جي لاء جيڪي لفظ ڳالهايا ان تي به توهان ايڪسڪيوز ڪيو آهي توهان بار بار اهڙي غلطي آخر ڇو ٿا ڪيو جنهن کان بعد ۾ توهان کي پڇتائڻو پئجي وڃي. صحيح ادا فرسٽ ٽائيم مون کي معنيٰ غلط ڪمينٽ ڪئي يعني ڪي سلطان ڀٽي جيڪو پنهنجو آهي واپڊا ۾ مان ان ڏي ويس مون چيو ڀا تان هروڀرو مون کي ڇو لکيو ياسر صاحب مان تان جو ڪو ڏوهه ئي نه ڪيان تان جو ڪجهه به نه ڪيان تان هروڀرو مون کي غلط ۾ ڪمينٽ ۾ لکندو ڇاڪاڻ مون کي اڌ دنيا ڏسي ٿي ڪيترا منهنجا فالوور آهن چوئيتاليهه هزار منهنجا فالوور آهن مون کي ڏسندا مون کي به تڪليف ٿئي ٿي پوء مان ان ڏي ويس پوء مون کي هڪڙا جذبات مان لفظ نڪري آيا پوء وري سڄي اداري ۾ وڃي مون ان کان معافي ورتي هو بائي پاس ڪرائي آيو دل جو پوء مان وڃي ان کان معذرت ورتي نمبر ٻي ڳالهه ياسين قريشيء وارو جيڪو مسئلو ٿيو اهو اهو ٿيو مان ان جي حال ۾ شاديون اهي مان ڀريندڙ هان ته هن جي ڀاء مون وٽ وڊيو پئي آ ان جي ڀاء مون کي اجازت ڏني آ ته توهان کي اسپيشل دعوت آ پوء هن مون کي ٻانهن مان وتو هو ان جو ڀاء هو اها مون کي خبر نه هئي. شاديء ۾ ڏسو چڱا مٺا وڏيرا اچن ٿا. ڇا ٻڌوء؟ ته انهيء کان پوء ڀاء ياسر اها شيء جي توهان کي خبر ئي نه آهي، نه ڪو اها مون خبر شو ڪئي. پر انهيء چونڪ تي انهيء جي جيڪا تذليل ياسين قريشيء مون سان ڪئي، اها منهنجي الله کي خبر آهي، ٻي ياسين کي، ٻي ان چونڪ وارن کي، ٻي سائين آصف شاهه جي بنگلي تي سڀن کي. اتي مون تي تشدد ڪيائين، مون کي ماريائين، گار گت ڪيائين، گهٽ وڌ ڳالهايائين، ڏاڙهيء مان پٽيائين، ڏاڍو ڳالهايائين، تڏهن به سائين آصف شاهه جي ڳالهه جو اسان ڀرم رکندي اسان ان کي معاف ڪيو، درگذر ڪيو. ياسر ڀاء جڏهن هڪڙو تان هينئر پريس ڪلب ۾ مون کان انٽرويو وٺو ٿا. هاڻي تان چوندو ڀاء اتي ئي انٽرويو ڪلڪ ڪيو تان وڃو هليا. جڏهن مان تان جو چوڻ نه ڪيان تڏهن تان اسان کي ٿيلها ڏيندو نه جڏهن مان تان جو چوڻ به ڪيان ٿو پوء تان ٿيلها ڏيندو ته مان به انسان آهيان شهر جو آهيان. سيوهڻ ٿاڻي تي توهان سان ڇا سلوڪ ٿيو؟ توهان هڪڙو بيان ڏنو آهي ته مون تي اتي تذليل ٿي آهي. بلڪل سيوهڻ ٿاڻي ۾ اڳي ايس ايڇ او. واسي مڪمل سيوهڻ واسين کي جيڪو آهي سو اجتماعي طور تي انهن کي برو ڀلو ڳالهائي ٿو. توهان معذرت ڪئي آهي سٺي ڳالهه آ معافي وٺڻ بهتر عمل آهي پر توهان پنهنجي معافي تي قائم رهجو توهان پنهنجو سوشل ورڪ جاري رکو توهان سان سيوهڻ پريس ڪلب جا دوست به گڏ آهن توهان سان ڀانسيد آباد پريس ڪلب جا به دوست گڏ هوندا ۽ اسان رڪويسٽ ڪيون ٿا انهن دوستن کي جن جي به دل آزاري ٿي آهي هن جي ماضي جي وڊيوز جي ڪري هي چڪر هن کي معاف ڪن ۽ ان سان گڏو گڏ مان توهان کي به لاسٽ چڪر ايز جيڪو آهي سو گڊ فيٿ ۾ توهان کي چوان ٿو ته توهان ڪوشش ڪري پنهنجو جيڪو به لائيو رکو ٿا يا ڪهڙي به اشو کي توهان هائي لائيٽ ڪيو ٿا توهان پنهنجي زبان تي ڪجهه اهڙا الفاظ استعمال هرگز نه ڪيو جن جي وجهه سان ماڻهن کي موقعو ملي وڃي ۽ هو توهان تي ٻيون ڪاوڙن جو بهانو وٺي ڪري توهان تي ظلم و تشدد ڪن. انشاء الله اسان ان ڳالهه جو ڀرم رکنداسين بلڪل هاڻي مان هنن ڀانن جي صحافين ياسر شورو هجي ذوالفقار مينگل هجي اسد ميمڻ هجي Pakistan peoples party top leadership Bilawal Bhutto صاحب مان تهان جو ورڪر آ مان تهان جو جيالو آ مان تهان جا فوٽو شهر ۾ هڻندو آ اگر جي مون سان انصاف ٿيو ته سمجهو هڪ پاڪستان پيپلز پارٽي جي جيالي سان انصاف ٿيو مون سان انصاف ٿيو امير البحر سان انصاف ٿيو مون سان انصاف ٿيو هڪ سنڌي سان انصاف ٿيو مون سان انصاف ٿيو هڪ ڏاڙهي ۽ ٽوپي ۽ محمد جي سنت رکڻ واري سان انصاف ٿيو ته وڏي تهان جي مهرباني ٿيندي. ۽ تشدد ٿيندا رهيا آهن ۽ هي هن به اڄ ان شيء کي واضح ڪيو آهي ته هن سان ڪهڙي طور طريقي سان ظلم و تشدد ڪيو ويو آهي ان پوري معاملي جي شفاف انڪوائري ٿيڻ گهرجي ۽ ان سان گڏوگڏ هن سان انصاف ڪيو وڃي.